حیدر حیدر، اول آخر حیدر، حیدر حیدر، ساقی کوثر حیدر، حیدر حیدر، اے مظلوم فاتح، حیدر حیدر، فاتح خیبر حیدر، حیدر حیدر، اول آخر حیدر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، دلبر مولئی دا تہاکوں سلام تھی ڳیا۔ میݙی خوش بختی ہے، اڄ اساݙی لائبریری دے وچ، اساݙے سٹوڈیو دے وچ ہک دور کنے آئے ہوئے مہمان، بکھر توں آئے ہوئے مہمان، محقق، سکالر، اعلیٰ تعلیم یافتہ، منبر حسین دے بہترین اپݨا منقبت خواں آکھ سڳدوں، ذاکر آکھ سڳدوں، اور ذکر محمد و آل محمد کرݨ والے اہم شاعر محترم جناب صفدر کربلائی صاحب میݙے نال ٻیٹھن، جنہیں دیاں تحقیقی کتاباں اور انہیں دی شاعری جڳ سݨدا رہ ویندے۔ تے میں خوش بخت ہاں، اساݙے ایں محفل اور کچہری دے وچ او تشریف گھن آئن۔ کیا حال ہے صفدر بھئی، ٹھیک ہو؟ جی، وعلیکم السلام حضور، سب خیریت ہے جی۔ اللہ تساں ٹھیک ہی؟ بڑی مہربانی، تساں ساݙے سٹوڈیو تشریف گھن آئے ہو۔ جی، میں گزارش کریساں اپݨا دوستاں کوں اپݨی تعلیم اور اپݨے پرسنل تعارف دے بارے فرمیسو۔ جی، جیویں کہ جناب ہوݨاں پوری ہک مفصل ساݙا تعارف کرا ݙتا ہے، تاں بحیثیت شاعر ہی ہیں تے باقی تحقیقی حوالے دے نال وی سرائیکی دے خاص کر جیڑھے ہن نا مرثیے دے حوالے نال او ݙو چار کتاباں وی اپݨا منصۂ شہود تے آئیاں ہوئیاں ہن۔ نہیں، ماشاءاللہ، ٻہوں وݙیاں کتاباں ہن سی۔ باقی تعلیمی حوالے دے نال میں ایم اے اردو ہاں پیا، ٹھیک ہے۔ ایم اے سرائیکی وی ڈبل ایم اے ہو، ماشاءاللہ۔ جی۔ تے باقی جیڑھا ہے نا، تہاکوں پتہ ہے بھئی شاعری واسطے کوئی تعلیم اتنی جیڑھا ہے نا جزو لازمی نہیں ہوندی۔ نہیں ہوندی۔ نکھار ہوندا ہے، تاں جیویں ہک زمانے دی ترتیب ہے، اوندے مطابق اتنے ݙو ہی ایم اے میں کیتے ہوئے ہن۔ اچھا، تہاکوں اعزاز ملیا ہویا ہے اپݨا منبر دے حوالے دے نال، مجالس دے حوالے دے نال۔ اے تہاݙا ذاتی ذوق ہا یا تہاکوں وراثتاً اے سعادت ملی ہے؟ اصل مولئی صاحب، ابتدا دے وچ تاں تہاکوں پتہ ہے کہ میں بحیثیت شاعر ہی میݙا تعارف ہے۔ ٹھیک ہے۔ اور ابتدا دے وچ اس بارے جیڑھا ہے نا، میکوں کوئی جانکاری یا میݙی دانست وچ نہ ہئی جو میں امام حسین علیہ السلام دے منبر تے آ ویساں۔ واہ واہ۔ تاں آہستہ آہستہ شدہ شدہ جیڑھا ہے نا، میکوں اے احساس تھیوݨ پئے ڳیا، کیونکہ ابتدائی شاعری دے وچ مشاعرے پڑھدے ہاسے۔ صحیح۔ جیڑھی ابتدا دی جیڑھی شاعری ہے، ݙوہڑا ہو ڳیا، غزل ہو ڳئی، نظم ہو ڳئی، آزاد نظم ہو ڳئی، اس طرح دی شاعری کیتی۔ ولا اس توں بعد عرصے تک مشاعرے وی پڑھے۔ صحیح ہے۔ تاں ولا منبر حسین دی، کیونکہ جشن وغیرہ شاعری دے او تاں منظوم کلام پسند کیتا ویندا ہے۔ ہاں، قصیدے دے حوالے۔ قصیدے دے حوالے دے نال، منقبت دے حوالے دے نال، تحت اللفظ۔ صحیح۔ تو او لوکاں پذیرائی ݙتی تے انہاں دی محبت اور ارادت مندی کوں ݙیکھ کے واہ واہ۔ اساں منبر حسین دے باقاعدہ طور تے جیڑھا نا ذکر دے حوالے نال ساݙا ہک تعارف ہو ڳیا۔ ٹھیک ہے، ماشاءاللہ، اے تہاݙے نصیب وچ تہاکوں پرسنل لکھیا ہویا ہے۔ جی، اے طرز عالم۔ اچھا، گزارش ہے کہ کچھی پورے برصغیر دے وچ ایں جیڑھے دانشور، شاعر، ذاکر، عالم پیدا کیتن، پورے برصغیر وچ اوندی کوئی خال ہی مثال ملسی۔ کیا او روایت ہݨ وی ہوں انداز نال، ہوں جوش جذبے نال جاری و ساری ہے؟ مولوی صاحب، اے تاں تہاکوں پتہ ہے کہ وقت دے نال نال جیڑھا ہے نا، او ذوق، شوق، دلچسپیاں، عقیدتاں تے انہاں دے وچ کمی واقع ہوندی ویندی ہے۔ صحیح۔ تاں ظاہری ڳالھ ہے کہ او لوگ تاں جیڑھے ٹر ڳئے ہن، او تاں او اپݨے تمام تر جیڑھی قابلیتاں اور اپݨے جیڑھے فن ہے، او اپݨے نال گھن کے رہ ڳئے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ باقی جیڑھا ہک سلسلہ ہے رسمی طور تے، او چلدا پیا ہے۔ شاعر وی ہن، ذاکر وی ہن، علماء وی ہن۔ تاں انہاں ہوں دی تاں مثال اساں نہ ایہو کر سڳدے بھی اساں انہاں دے نہج تے پہنچ کے انہاں دی جیویں علم یا لیاقت یا علمی استعداد ہے یا شعور ہے یا عقیدت مندی ہے، او خال خال ملدی ہے معاشرے دے وچ۔ تہاݙی مہربانی ہے، تساں تاریخ دا اجمالی ہک جائزہ مختصراً ݙسائے۔ ہݨ اساں چاہسوں ساکوں سارے ناظرین کوں اپݨا کلام عطا کرو۔ بسم اللہ۔ میں اپݨا کوئی پہلے غزل دے حوالے نال یا منقبت دے حوالے نال، جیویں تساں آکھو۔ میرے خیال کوئی تھوڑا جیہا حصہ اݙو ہووے، کجھ اݙو ہووے پیا۔ چلو، میں ہک ادھ جی ہاں، بسم اللہ۔ غزل دے شعر سݨوا ݙیساں۔ جی ہاں، ماشاء اللہ۔ کہ پاڑے چولے دی لیر تھی ڳئے ہیں۔ آہا، پاڑے چولے دی لیر تھی ڳئے ہیں۔ بعد تیݙے فقیر تھی ڳئے ہیں۔ واہ واہ۔ تیں جݙاں دا آزاد کیتا ہے، آپ اپݨے اسیر تھی ڳئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ ساݙی اکھیں دی ہنجھ وی کوڑی ہے، اساں اندروں پنیر تھی ڳئے ہیں۔ آہا۔ ہک ملنگ دے مرید تھئے ہاسے، پوری وستی دے پیر تھی۔ آہا، پوری وستی دے پیر۔ بہت سوہݨی غزل ہے سئیں، ایویں ہک منقبت دے کجھ اشعار۔ جی، میں سݨوا رہنا۔ بسم اللہ سئیں۔ کہ اگر کربلا دی زواری نہ ہوندی۔ آہا۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ بالکل سچ ہے۔